Adam et R, les Adam et R qui ont leur participe présent. Adam en, yak, comme venir. Donc le venant, en venant de casa. Et dans le participe présent, on dira ant à la fin. Les verbes en voir, les verbes quoi les Adam voir, al voir et la akhiré, yak, comme savoir. Les verbes en RE, comme vivre. Les verbes prendre, il y a un RE, et aller. Il y a un aller, il y a un RE. Les verbes de carnet, il y a un aller. Sont des verbes du troisième groupe. Ils sont presque tous irréguliers. Il y a معدوم حتى شي قاعده كلهم تروازيام جروب ولكن ما تيتصرفوش بنفس الطريقه كل وطريقته في الصرف عندي لا من بعد غتوقع كاينه التصنيفات في الصرف ديالهم لي اونوار ولا هذه مثلا ار او ولا مثلا هيك ولا مثلا اي ار كل وطريقته في الصرف ولو فيرب الي كما تعرف حتى هو عنده طريقه خاصه به في الصرف اذا Ils sont tous irréguliers. Il y a ni madoms, chikaïda, tebta. Entendu là? Elle devait vivre, venir, savoir, prendre, aller. Et donc, là, ça veut dire, elle devait vivre, je vis, tu vis. Elle je vis. Le verbe vivre, je vis, tu vis, il vit. Je n'y vivre. Vivre, y a acha. Je vis, tu vis, il vit, nous vivons, vous vivez, ils vivent. Yak, venir, y a Je viens, tu viens, il vient, nous venons. Mais qui n'est-ce que nous venons ici, on est-ce que nous venons dans le troisième groupe, mais c'est le deuxième groupe. Il vient, nous venons, vous venez, ils viennent. Yak? N'y a pas le savoir. Savoir, je sais. Je m'adoute à la connaissance. Tu sais, elle sait, nous savons, vous savez, elles savent. Yak? Le verbe prendre. Savoir, il y a Araf, yak? Prendre, il y a Akhadan. Je prends, tu prends, elle prend, nous prenons, vous prenez, elles prennent. Le verbe aller, qui met à la je vais, tu vas, elle va, nous allons, vous allez. Dans le local, où le téléphone, tu dis, à quel local vous trouvez, vous trouvez, maintenant. Je mets une place à qui, maintenant. Local, yak. Et donc, là, on te dit, le verbe localiser. Pour localiser, yani, parce que tu as dit, place. Se situer. يعني يوجد هذا بغيت تحدد البلاصه ديال المغرب غتقول لو ماروك سو تروف لا سوسيتي اون نور دو لافريكيك تتوجد في الشمال ديال افريقيا تحدد المكان عاوتاني سو تروفي مثلا بغيت تقول هذيك المدرسه سو تروف على لا سورتي دو لا فيل ياك ولا اتر جو سوي تقول مثلا جو سوي او كافي دو فلاني مثلا يعني انا راه في القهوه ديال فلان ياك اتر سيتي تقول جو سوي سيتي ولا الي سيتي اق C'est le verbe situer, neuf se situer. Yak, être localisé. Il se localise, mettez-le. Yak, ou il est localisé à un tel place, mettez-le. À un tel place, être placé. Yak, tango le mettez-le. Il se place à ou là il est placé à kda. Il est situé à kda. Yak, les localisateurs. Les localisateurs, tango le sur, sous. مثلا شي واحد قال لك اعطيني المكان ديال السيلو فنا وتقول له السيلو ستروف سور لا طابل كاين السوق يعني تتحدد المكان بالضبط اكوتي دو مثلا نوتر ايكول ستروف اكوتي دو دي كوليج دو لا فيل ياك مثلا لون دو ياك على طول كذا يعني كاين هاد الحاجه مثلا فهمت نقول مثلا لو جاردا كي ستروف ياك اولون دو لا غوت مثلا على الطول ديال الطريق كاين الجردة كاين الطريق وكاين الجردة في الجنب ديالها على الطول ديالها مثلا ياك اذا هذه هي بوغ لوكاليزي هذيك الجرده اون فاس دو مثلا تقول بان لو سيبير سو تروف اون فاس دو موسكي مثلا يعني في المقابل ديال الجامع ياك ولا نقولوا ديغني ديغيير يعني هادو كلهم سو سون دي تيرم بوغ اكسبريمي اون لوكاليزاسيون ياك يعني تتلوكاليزي واحد الحاجه يعني تتحددها ديغيير دوفون هي قدام تقول او دوسو يعني فوق de au-dessus يعني تحت au-dessus يعني فوق dans يعني في تقول هاد الحاجه راه كاينه في هاد الحاجه هاك
مثلا راه مثلا طاحت ليا شي حجره في البئر، يعني هذيك الحجره كاينه في البئر، حددتي ديك الحجره اللي باغي انت مثلا تجبدها او شي حاجه طاحت لك تما في البئر مثلا ياك. اه الي طومبي دون ان بوي مثلا ياك، طون الي تتحدد لا لوكاليزاسيون او فون دو، نفس الطريقه يعني في اعماق ديال ياك، او سومي دو يعني في القمه ديال الجبل، يعني ما حددتي دو يعني في القمه ديال، يعني بحال دابا تقول بان الثلج تتوجد في القمه ديال الجبل، اذا عندها حددتي المكان، حددتي المكان ديالو ا لوندغوا او مثلا في المكان اللي ليك اللي فيه او يعني حيث، هذه المعنى في المكان حيث، مثلا غتقول بانني انا تنتوجد في المكان حيث يوجد كراسي مثلا ياك. السيد اللي غيجي يقلب على هذاك الوصف اللي تكلمتي عليه انت، اذا تما فغيلقاك او ميليو دو، يعني هذيك الحاجه راه كاينه في الوسط ديال ياك، يعني شي حاجه تتقلب عليها تيقول لك شي واحد شي خبر عليها تيقول لك ودير تتوجد في الوسط ديال هذه المنطقه، اذا تتقلب عليها تلقى او ميليو دو ياك. كاينه ا غوش دو، هذه على يسار، على يمين، ا دغوات لوا يعني بعيد، بري دو يعني قريب من ياك، جو سوي بري دو ليكول يعني انا راني قريب، يعني هنا تتحدد الاماكن سواء بالنسبه لك انت، سواء بالنسبه لشي حاجه اخرى، سواء بالنسبه لشي مؤسسه الى اخره ياك، ولا حتى على بلاد او حتى على قاره الى اخره، تقدر تتكلم مثلا حتى في لو فون ديال اعماق ديال البحر مثلا الى اخره مثلا ياك. مثلا من تيجبدوا مثلا هاد لي بيجو او مثلا دوك لي كوكياج او شي حاجه تقول له او مثلا راه تيجبدوا من اعماق البحار، يعني انت حددتي المكان ديالها فهمتي، إلا ستخوف فهمتي اون لامين، ولا تنجيبوهم اون لامين او فون دو لامير.